منشي ستا ولا ستا ستا قرلا ترى آخره. رام كو تاو كو مين सरहरु बथानेहरु यार मान यस्तो छ हरगति हेर बथान बसेको हरग दुम्सी अन्त दुम्सी अन्तिङ गर्ने कि कता दुला गराछ नि अर्को त्यो भर कहाँ निस्किन्छ एकछिन भानले उ गरेको रन खानु त कता गए तिन भाइ ल यो إنه سالكة عقد ما أدري يا جاننا بحر دولان دار سكرة يا رب يا دويتة دراشة دراشة بيتر بس هي شيء عند الدولار لا لا هاي هاي بنانشا كتاو على لي أنت كاره، أنا كنت